بین پرده قصاش خان ابا بجارا گله که کو اف بسبب الله هنیا سرت سریت تکرن همین قطب خان پرده خان کو افریقا جی شماره کازور قطبیان کو مستایان قطب خانات دبجداری کریه بابت قطبیا جی پتر دربارینش سروش دید کن هر روز خوش دیگه اف پیشانگه پک جهت جوان جوان و کار دستی و از وقت طبیعت متشداری و نکشان داخلیه راستی تشتکی گلکی جانه هزرا بمروفی چت کتن مروف تشت جوکی دیدا یعنی مروف فعلی گلک تشتاد بیتن همش لای و نکشان و لای کار دستی şeyi çanı var. Ama şoşa değinirse yine tamam. Ne oldu? ام مصلحي تلفزيونانين تلفزيونات شيتكين برو بيشي عطلدون بوما اف تلفزيونتين بتر ليتتين او ليتجيك مدتين هيا الصينة تشيتكن الصينة تشيتكن تينن مدتين هيا مثلا هن هنا شش هيفا هن هنا هش هيفن هن هنا صولكا هاريك يعني حسب سعريوي تيخي مصطلح امشلی مش مثلا ها مسجل سیران یه تلفزیون مالانه تلفزیون هی نوین صینی پرانی خوا ایکن تقریبا یه سویده 20,000 حتی 3,000 سوی 5,000 چیتکین یه چلیده حتی 5 حتی 6 اوجش 40,000 دست بید کت حتی تقریبا 100,000 چت پرتوکی من باسی لسر روجاوا کرد از 2000 تقریبا 4 سال جبری تقریبا 5 مال روجاوا بو و گلک لکلین کر یعنی گلک مقابله کر لقال انکسه پید حسد لقى همو حزبی کردیه و پرتوک تایبت لسر کردی. Proclivities, this is not the right place to thank all of them. They know who they are. And he's in Minnesota now, otherwise he said he would also be. I was teaching at the American University in Cairo, and I lived through the revolution and also the counter-revolution, and so that's what I've written about in the book. Well, I hope that the U.S. will learn from our mistakes that we've made. I believe in Egypt in 2011 when Mubarak was toppled, many people were very inspired by the revolution and by all of the young youth activists that went out and demanded democracy. Rojava was in Serikania in October 2013, and Turkey got surrounded by Turkey. I'm not sure if I would...